جتھ جتھ مظلوم دے عزادار وسدن، کسے تکلیف وچ مبتلا ہن، صحت عطا فرما۔ نعلین علی اصغر دا صدقہ، جیڑھیاں جھولیاں اولاد واسطے سکدین، ماتمی پتر عطا فرما۔ گناہگار ہیں، توں کریم ہیں، محتاج دعا ہیں، خالی ہتھ واپس خالی نہ لوٹن۔ ساݙیاں دعائیں نوں شرف قبولیت عطا فرما۔ اللہم صل علی محمد آل محمد وعجل۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز نال۔ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى السيدة الجليلة المخدومة المحرومة محرومة عن حق ميراث أبيها، سيدة نساء العالمين۔ اکھ بند کر کے صلوات۔ تعداد زیادہ ہے، بی بی the عظمت تے صلوات جتلی پڑھی وے، اچی پڑھ۔ بس کوئی زیادہ دیر تہاݙی سمع خراشی نہیں۔ ڈھیر سارے وقت توں لیٹ ہو ڳئے۔ مجلس حسین ہے۔ اللہ نے ساکوں ہادی کیسے عطا کیتن اور زمانے تے رہ کے ساکوں زندگی کیسی گزارنی چاہیے۔ جیڑھا ٻول سڳدے، ورنہ کوئی منت نہیں۔ اے کوئی جبر والی بات نہیں جو میں پڑھاں تے تساں سارے ٻولو، ہر کوئی نہیں ٻولیندا۔ جیڑھا حاضر ہوندے اوہو ٻولیندے، اور جیڑھا ٻولیندے اجر اسے کوں ملدے۔ میں حیران ہاں اوں بندے تے جیڑھا جنت دے ماحول وچ ٻہہ کے جنت دا خریدار نہیں بݨدا۔ کوشش کرو تھوڑی۔ بات تفصیل وچ چلا جاواں تاں بہت لمبی ہو ویسی۔ منگتا بݨ، منگݨ والا بݨ، پھر ݙیکھ جو 14 دا مالک کیا عطا کرے۔ تے بندہ منگے ہی نہیں، پھر آکھے جو ملدا نہیں، یہ تو غلط بات ہے نا۔ کوشش کرے۔ فرعون آہدے جو میں خدا ہاں، آہدے نا۔ آسیہ آہدی ہے عقل دا علاج کر، او واحد ہے۔ بولو۔ لا شریک ہے، بے مثل ہے، اس دی مثال کوئی نہیں، اس دا ثانی کوئی۔ اس آکھے میں ہاں۔ اس آکھے توں نہیں۔ اس آکھے کیوں؟ اس آکھے میرا خدا او ہے جئیں آدم نوں خلق کیتا۔ میں لطیفہ نہ کھڑا پڑھدا، میں مجلس کھڑا پڑھدا۔ اور نہ ہی میں کݙاں کوئی اس طاہر منبر تے اضافی بات کیتی ہے۔ میری چھتر تے ہو۔ میرا خدا او ہے جئیں آدم نوں خلق۔ اس آکھے میں ہاں۔ اس آکھے توں نہیں۔ اس آکھے کیوں؟ اس آکھے میرا خدا او ہے جیڑھا 18000 جنس دا مالک۔ اس آکھے تے ہر کوئی تاں میکوں خدا منیندا ہے، ہک توں کیوں نہیں منیندا؟ اس آکھے جنہاں تیکوں خدا منے، او بندے ہی تیرے وانگ، جیویں توں خدا ہیں، اونویں تیرے بندے۔ اس آکھے منݨا تاں تینوں پوسی جو میں خدا۔ اس آکھے منݨا جبراً، جیڑھا میݙو ٻیٹھا ݙیہدے، میں اوندے واسطے کھڑا پڑھدا، میں غیر حاضر بندے دا ذاکر ہی نہیں۔ اوندی وجہ اے ہے جو بندے راضی نہیں کرݨے، ذکر دے وارث راضی رہݨے۔ تیݙے ٻولݨ نال کوئی بات وݙی چھوٹی نہیں تھیوݨی۔ او جیکوں چکر ہے، ہے، او اتھاں کوئی نہیں۔ غور فرما، میں کجھ پڑھاں، ڈیوٹی، برآمدگی، سلام۔ 20 دا چہلم ہے، ہر جا مظلوم دی صف ماتم ہے۔ میرا 8 وڄے the time ہے، 9:15 میکوں ممبر ملے۔ ڈھیر سارا لیٹ ہاں، میری صدر تے غور کر، میں آکھیا کیا ہے؟ اس آکھیا جنہاں تیکوں خدا منے، او بندے ہی تیرے وانگ، جیویں توں خدا ہے۔ اس آکھیا منݨا پوسی۔ اس آکھیا جبراً۔ اس آکھیا جیویں سمجھ۔ اس آکھیا جے جبراً خدا منݨے تو پھر میرا ہک سوال ہے، او سوال میرا پورا کر، میں خدا من لی۔ ایہو سوال سݨو، ایندا جواب، فضائل دی نوکری تمام ذکر مسائل۔ اس آکھیا کیڑھا سوال؟ اس آکھیا توں خدا ہے نا؟ اس آکھیا ہاں۔ اس آکھیا وت اتھائیں میݙے سامݨے ٻہہ کے زندہ مچھلی پیدا کر، میں خدا منے نہیں۔ جیڑھا حاضر ہے، اوندے واسطے بات۔ اچھا، ہݨ یا علی آکھݨ واسطے منت ہے۔ بندے دے ہونٹ ہی نہ ہلن یا علی آکھݨ واسطے۔ سبحان اللہ۔ کمال ہے بھائی، کیا بات ہے۔ چلو، پڑھ نہیں ڄاݨدا، سݨ لے۔ اس آکھیا کیا؟ زندہ مچھلی۔ سوچیے، زندہ مچھلی؟ اس آکھیا، سوچ اچ پے ڳیا بھئی پیدا کرݨا تاں ہے اللہ دا کم، میں خدا تاں ہاں نہیں، تے سوال بڑا اوکھا۔ نگاہ اٹھی، اس آکھیا سوال تاں کیتا ہی، کوئی مہلت ہے؟ بندے چپ رہون تاں کیڑھا فرق ہے، جے ٻولن تاں اپݨی قبر چنڳی تھیسی۔ میکوں ممبر دی قسم ہے، باوضو کھڑاں، قبر حسین تے کھڑاں، علمین دے درمیان کھڑاں، گھبرائی نہیں، سر اٹھا کے پیا آہدے خدا ہی مہلت منگدا ہے۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ پڑھی کھڑا مجلس۔ اس آکھیا خدا ہی مہلت۔ اس آکھیا تھوڑی اتنی۔ اس آکھیا کتنی؟ اس آکھیا او سامݨے جیڑھا کلہا کوٹھا ہے، ایہو تک ونڄݨ ݙے تے زندہ مچھلی۔ یقین محکم ہے، اس توحید تے ایمان رکھدی ہے، ڄاݨدی ہے خدا نہیں، پیدا نہیں تھیوݨی، کل ایندا اعتراض نہ ہووے، کیوں نہ ہووے، کوئی چھٹی چا ݙیواں۔ اے تاں لحظہ ٻیٹھا آہدا ہے، ساری زندگی ٻاہوے۔ اس آکھیا چھٹی۔ ٹر پیا، علیحدہ آ ٻیٹھا، کلہے کوٹھے، دعا دے ہتھ بلند کیتی ٻیٹھے، بارگاہ ایزدی وچ التجا ٻیٹھے کرے، گڑگڑاندا ٻیٹھے، تے آہدا ٻیٹھے، توں واحد ہیں، لا شریک ہیں، بے مثل ہیں، تیری مثال، تیرا ثانی، تیرا شریک۔ عورت مطالبہ کیتے زندہ مچھلی، پیدا نہ تھئی، شرمندہ تھیساں۔ اڄ مہربانی فرما۔ دعا نہ مکی، ذات وحدت دی آواز ہے، جبریل، جا دریائے دجلہ چوں زندہ مچھلی پکڑ، فرعون دے ہتھ۔ مالک تہاݙا دشمن ہے۔ کریم فرمائے، پتہ ہے۔ برابری تے جئیں مچھلی دا مطالبہ کیتے، تہاݙے تے ایمان رکھدی ہے۔ ذات واحدہ دی آواز آئی، پتہ ہے، نگاہ تاں کر، منگدا کیندے توں ٻیٹھا ہے۔ کوشش کرے تھوڑی جتنی وقت پہنچ۔ مالک تہاݙے، کریم فرمائے، اوندا کم منگݨا ہے، میرا کم ݙیوݨا ہے۔ منی ٻیٹھے جو توں واحد ہیں، لا شریک، بے مثل ہیں، تیری مثال کوئی نہیں۔ مچھلی۔ اللہ دا نبی ہے نا جناب موسیٰ، بڑے جوش ݙکھا، کوہ طور تے کلام آئے ہوئے۔ ہک ݙینہہ جو ڳئے تے ایویں جوش جو آیس تے آکھیس، میݙا کریم اللہ، کئی ݙیہاڑے ایندا ٹکر بند تھی ونڄے ہا، اے تہاݙے نال برابری نہ کرے ہا، ایکوں تمیز ہی تھیوے ہا۔ ذات واحدہ دی آواز ہے، موسیٰ، جوش نہ ݙکھا، اوں اپݨی بندیائی چھوڑی ہے، میں اپݨی خدائی چھوڑ ݙے۔ ٻیٹھے ہو مجلس؟ مچھلی بھیج، اوندا کم منگݨا ہے، میرا کم نہیں۔ بس بات لمبی نہ ہو جاوے۔ مچھلی آ ڳئی زندہ، بڑا خوش، چہرہ ہشاش بشاش، چہرے تے بڑی رونق۔ اس آکھیا ڳل بݨ ڳئی، اڳے نہیں مندی، اڄ منیسی میں خدا ہاں۔ تے زندہ مچھلی آ ڳئی، بڑا خوش تھی، چائی ٹرا آ ٻیٹھا۔ اس آکھیا تیرا سوال پورا ہو ڳیا، تے اے ہے زندہ مچھلی۔ ہݨ من میں خدا۔ گھبرائی نہیں، پریشان نہیں ہوئی، کوئی زبان اچ لکنت نہیں، جسم اچ کپکپی نہیں، وجود اچ لرزہ نہیں۔ نگاہ کیتی، اس آکھیا مچھلی ہے، جیڑھا میݙو ݙیہدا ٻیٹھے، اوکوں صدر دی سمجھ آسی، جیڑھا حاضر نہیں، اوکوں کیا پتہ جو میں کیا کھڑا پڑھداں۔ اس آکھیا بالکل ہے، مچھلی ہے، زندہ ہی ہے۔ مسکرا کے پئی پچھدی ہے، ہکے ڳل دا جواب ݙے، پیدا تیں کیتی ہے؟ اس آکھیا میں۔ اس آکھیا تیں؟ اس آکھیا۔ تیسری بار اس آکھیا تیں پیدا کیتی؟ اس آکھیا میں۔ اس آکھیا جے تیں پیدا کیتی ہے تاں منگدا کیندے توں ٻیٹھا ہے؟ اس آکھیا خدا میں ہاں، منگدا کسے ہور؟ اس آکھیا تیری خدائی دا تاں مینوں پتہ ہے جیڑھا توں خدا ہے۔ اس آکھیا نہیں، میں پیدا کیتی۔ بات ختم بھائی، میݙو ݙکھائے۔ اس آکھیا تیں؟ اس آکھیا بس بات ختم ہو ڳئی۔ توں خدا ہیں تے مچھلی پیدا تیں کیتی ہے، تے میں تاں خدا ہݨ منݨا ہے۔ جو میرا سوال ہے زندہ مچھلی دا، او تاں آ ڳئی۔ تھوڑا جتنا میݙا سوال باقی ہے، او نکھیڑا چا کر تے میں خدا مناں۔ او آکھے کیڑھا؟ اس آکھے اے ݙسا، اے نر ہے یا مادہ ہے؟ مہربانی بھائی، مہربانی۔ اس آکھے پتہ نہیں۔ تے اس آکھے خدا کیڑھی شے ہے؟ میں جو تیکوں آکھے میرا خدا او ہے جیڑھا 18,000 جنس دا مالک ہے۔ ہر جنس وچ ڄاݨدا ہے جو نر کتنے ہن، مادہ کتنے ہن، ہر جنس دی ٻولی ڄاݨݨ والا میرا خدا ہے۔ تیں ہکا بݨائی ہے، تیکوں پتہ نہیں، دعویٰ خدائی کھڑے نے۔ ٻولو، کون ہے فرعون؟ برابری کیندے نال ہے؟ توحید۔ توں چپ کر ونڄ، میں سطر آکھݨا چاہنداں۔ او کیݙا مہربان ہے۔ دشمن جو منگے، اوں خالی نہیں ولایا۔ کݙاہیں سوچیے جے منگݨ والا بݨ، علی دے منݨ والا منگے ولیندے؟ تے بندہ منگے ہی نہیں۔ کݙاہیں سوچی اللہ تیرا کیݙا چنڳا مقدر ہے، کیسے اللہ تیکوں ہادی عطا کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، وکلنا محمد۔ اللہ نے ساکوں سارے دے سارے محمد عطا کر۔ چپ کر ونڄ، میں اپݨی ڈیوٹی کھڑا ݙیواں۔ مومنین دی آمد ہے، میری سطر تے غور، نیڑے لائی کھڑا بھائی۔ کیا کیتا؟ بسم اللہ۔ سارے دے سارے محمد، سارے دے سارے علی، سارے سید، تے 14 دے 14 اللہ ساکوں ہک چار دیواری چ عطا کیتے۔ بولو، پھر زندگی کیسی گزارنی چاہیے؟ بات میری یاد رکھیں، بھولنے نہیں۔ امام نمازی ہے، منݨ والا نمازی۔ امام روزے دار، منݨ والے روزے۔ پھر انہاں دے متعلق حکم ہے، انہاں کوں منائے، سوچائے نہیں۔ اے تیݙی ساݙی سمجھ اچ نہیں آندے۔ ہاں ہاں، متاں بھلا ودا ہوویں، اے ساݙی سوچ توں بالاتر۔ بڑا خرچہ تھئے دین تے۔ حاضر ٻہہ مجلس اچ۔ پتر کٹھے تاں علی دے، دھیاں رل ڳئیاں علی۔ اڄ وی ہے ڳلی ڳلی، کوچے کوچے، ہر سڑک تے، ہر امام بارگاہ، ہائے حسین دے ماتم دی صدا۔ چہلم منائی۔ بس جو مینوں حکم ݙتا نے، میں اوہی پڑھدا۔ امام صادق فرمیندن، میرے ݙاݙے حسین دے بدن تے نگینے جتنی جگہ خالی ناہی جتھاں زخم نہ ہووے۔ ٻہوں زخمی ہئی۔ اکبر دی موت دا مکا حسین۔ تیری ہائے نہیں تھئی، اے کوئی منت ترلے دی ہنج نہیں۔ ہاں ہاں، کجھ بندے واسطے ݙیندن تے بھئی ہائے کر تے ہݨ رو۔ نہ نہ، اے رووے نا، اے پھر اکھ وسدی۔ وت جلے او اکھ وسدی ہے، اوں اکھ تلے محمد دی دھی دا رومال آ۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، ایہا ہنج ہے جیڑھی مظلوم دے زخماں دا علاج بݨدی ہے۔ توں ہائے کر تے بھاویں نہ کر، دو زخم نہیں چھٹدے۔ میرے کول پچھیا نصرت عباس، کیڑھا کیڑھا؟ ہک اکبر دی جوانی دا، ہک بھیݨ دی چادر۔ کھا ڳئے حسین کوں۔ آباد۔ ماحول توں بے نیاز تھی کے میریاں دو سطراں سݨ لے تے بعد میں۔ زخمی ہئی۔ یار راہ چھوڑ ݙیو، تہاکوں پتہ ہی ہے بھئی پچھوں بندہ آوݨا ہے۔ تو پھر تھوڑا جتنا ماحول بݨاؤ بھئی اتھاں آ ونڄو۔ ضروری ہے بھئی مصائب وچ ڈسٹرب کرنا یا پریشان کرنا؟ وت اتھائیں ٻہہ ویندن جتھوں اٹھدے۔ آ یارا، خدا دی قسم، عجیب جئی ترتیب ہے تیݙی، سمجھ نہیں پئی۔ ہاں۔ دروازے تے آ کھڑا ہے، پتراں دی موت دا مکا حسین۔ زخمی ہئی حسین۔ در تے آ کے شبیر نے آیت تطہیر پڑھی۔ حسین پڑھے، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم۔ آیت تطہیر دا پڑھݨا ہا یا میری سائݨ مٹی تے ٻہہ ڳئی۔ ٹھڈا ساہ بھر کے آکھیس، اماں، ونڄ دروازے تے ݙیکھ نا، اڄڑے ویلے عالیہ دے در تے سوالی کون ہے؟ اے سیداں دی دائی، تہاݙی ساݙی سائݨ۔ اے دائی مدینے آلاں دی ہے، ساݙی سائݨ۔ دروازے تے آئی، ݙٹھس زخمی شبیر ہے، زخم اچ زخم لڳے ہوئے۔ مٹی تے ٻہہ کے آہدی، عالیہ، اڄڑ ڳئی ہوی بھرا، ہے زخمی، آیا ای سوالی بݨ کے۔ ٻاہروں بھرا ہئی، اندروں بھیݨ ہئی۔ بھیݨ ہک ڳل کیتی ہے جے سݨ لویں تاں۔ بی بی آہدی کھڑی ہے، او مدینے دا رئیس سوالی۔ اڄڑے ویلے بھیݨ دے در تے کیویں؟ آہدے، اماں دی ڄائی، میݙی فوج مک ڳئی۔ شاباش۔ اے مجلس دا نتیجہ ہے۔ اے چار بنداں دی ہائے تھی ڳئی، آوݨ دا مقصد پورا ہے۔ اے ہے مجلس۔ میری فوج مک، بی بی آہدی نہ گھبرا، جے مک ڳئی ہے نا، بھیݨ دی فوج حاضر۔ آ اندر آ، شبیر آکھے زخمی آں، بھیݨ آکھے اندر آ۔ ٹھڈا ساہ بھر کے آہدا کھڑا ہے، اتنا زخمی آں، کوئی پردہ دار مر ویسی۔ ٻیا کوئی نہ مویا، جیکوں میݙے سینے بغیر نیندر نہیں آندی، میݙی دھی مر ویسی۔ جلے تریجھی دفعہ آکھس نا زخمی آں، تیݙے سینے اچ پتھر تاں نہیں؟ ایویں مٹی تے ٻہہ کے آہدی، ہیں حسین، توں کوئی پہلا زخمی ہیں؟ توں پتر آویں تیں سݨے جو اماں دا پاسا زخمی ہے۔ میں زخم ہی دھوتے، میں پٹی۔ اندر آ، بس آئے، ترے بھیݨیں کوں نال لائے۔ اتھاں آئے جتھاں غیرت دا مریض سجاد۔ اکھ کھلی ݙٹھس، بابا زخمی ہے، زخم اچ زخم۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، بابا کلھے جو آئے ہو، میݙا اکبر نہیں ہے؟ فرمایا، نہ رو آ، برچھی کھا کے۔ میرا قاسم؟ غریب آہدے، اڄاں جیندا ہئی، گھوڑے بھڄ ڳئے۔ توں ہائے کر نہ کر، مقدر ہی تیرا اپݨا ہے۔ ایویں ٹھڈا ساہ بھر کے آہدا کھڑے، بابا اکبر کوں برچھی، قاسم دی لاش تے گھوڑے۔ ہک ڳل دا جواب ݙیو، چاچا عباس وطن ول ڳئے؟ فرمایا، نہ رو آ، بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی۔ افسوس دے ہتھ ملیندا دنیا توں۔ اللہ، سبحان۔ اتنا وقت نہیں، ساݙے کچھی دے بزرگ مداح جیڑھے پیدل ٹر ٹر کے ثنا خوانی کر ڳئن، جیڑھے کلام لکھن ہا، مصلے تے ٻاہون ہا، مہر لڳے ہا، وت پڑھدے ہن۔ سردار جی، انہاں دی سطر ہے، او ہک بند پڑھدے ہن، اتھائیں میرے سامݨے آ ڳئے۔ شبیر پتر دو ݙیکھ کے آہدا کھڑے، لال۔ جی بابا، اتنا وقت نہیں، تیرے سامݨے کھڑیاں کون ہن؟ بابا، میریاں پھوپھیاں۔ اتنا رنے حسین ریش پس کے۔ فرمائے، بنیاد میری زندگانی دی تسکین حسین دے ہاں دی۔ تیکوں ول ول پارتاں ݙیندا ہاں، انہاں اجڑ ڳئیاں پھوپھیاں۔ ہووے شیعہ ٻیٹھا مجلس وچ ہووے، بندہ ہائے نہ کرے، رو رو کے آہدا کھڑا ہے، رکھیں خاص خیال رقیہ دا۔ ایکوں کھا ڳئی ہے موت پتراں دی۔ میکوں عالیہ بھیݨ نے ݙسیا ہے، ایکوں راتیں نندر نہیں۔ دستار امامت آکھاں یا یتیمی دی پڳ آکھاں؟ غیرت دے مریض ٻچڑے سجاد نوں ٻدھائی، بھیݨ کوں صبر دی تلقین کیتی۔ پھر حسین گھوڑا منگایا، سڄے کھٻے ݙٹھس، آسمان دو ݙیکھ کے آہدے، میرا اللہ راضی ہیں؟ اڳے سوار تھیندے ہن تاں اکبر، قاسم، عباس، عون و محمد۔ اڄ میں ایݙا غریب ہاں، مینوں گھوڑے تے چڑھاوݨ والا کوئی نہیں۔ بھیݨ دا کوچ اچ ہتھ آئے، آہدے، نہ گھبرا، بھیݨ چڑھاوݨ۔ کربلا دا غریب رنے، بی بی آہدی، روندا کیوں؟ شبیر آہدے، تیݙے ݙکھ روئے۔ بھیݨ آہدی، میݙے؟ غریب آہدے، بی بی آہدی، کیڑھے؟ کربلا دا غریب آہدے، تائیں چڑھایا میکوں گھوڑے تے بی بی، تیکوں اٹھ تے کون چڑھیسی؟ جیڑھا سچیندا نہیں، اوہو روندا ہے۔ جیڑھا سچیندا ہے، او روندا نہیں۔ بی بی آہدی کھڑی ہے، اے وی لنگھ نبھ ڳئی ہے ویرݨ، او وی لنگھ نبھ ویسی۔ خیر ہوئی تیݙے عابد دو، ودا پھپھیاں تے منتاں لیسی۔ جڳ تے جیوے میݙا سوہݨا ٻچڑا، او چڑھیسی تے آ۔ زینے ذوالجناح چا ٻیٹھی، پتراں دی موت دا مکا۔ گھوڑا ٹورس، قدم رکن۔ ہک ڳل حسین گھوڑے نال کیتی، گھوڑا، جی مولا۔ پتر میݙے مارن، کلہیاں میں چائین، تھک توں پئیں۔ آہدے تھکا نہ، میری مجبوری۔ غریب آہدے کیڑھی؟ گھوڑا آہدے منت لاؤ، ہک دفعہ میݙے قدماں تے ݙیکھو۔ کربلا دا غریب ݙیکھے تے 4 سالاں دی دھی ایویں گھوڑے دے سماں تے ہتھ رکھی پئی تے رو رو کے ہکا ڳل پئی آہدی ہے، منت لا میدان نہ گھنو۔ جیڑھا ڳئے نا، او جیندا نہیں ولا۔ میݙے بابے ٹر ونڄݨے، میں یتیم تھی۔ زخمی لتھا ہے، دھی کوں چائس، ہاں نال لائس۔ رات دی بابا جاڳی ہوئی ہئی۔ تائیں ہائے نہیں کیتی۔ میݙو ݙیکھ بھائی، میݙو، میݙو۔ مصائب کھڑا پڑھ۔ کجھ پڑھدن جو متاں پاسے نال رت ٻیٹھا روندا ہووی۔ جیندا ایمان تے عقیدہ ہے، وارث موجود ہے۔ میری سطر تے غور کرو، اے ذکر بے وارث نہیں، عباس دا پہرا لڳا۔ ہاں، حاضر ٻیٹھا کر۔ کوئی ضروری نہیں جو سارے روندن، ہر کوئی نہیں روندا۔ جیندے جگر تے ٹھیس لڳدی ہے، جیکوں علی دیاں دھیاں دے اڄڑݨ دا درد ہے، اڄ 20 دا چہلم ہے، اوہو بندہ ہائے کریسی۔ غور تاں کر جو میں آکھیا کیا ہے۔ ہاں نہ لائیس، زخمی ہا سینہ، سمدی جو ہائی پیو دے سینے۔ نندر آ ڳئی۔ شبیر رنے، عالیہ، جی حسین، الیہ، بھیݨ قریب آئی۔ سینے نالوں دھی جدا کیتی۔ سیدہ دے میری امان ہے۔ اے ستی راہوے تاں جڳاویں نہیں۔ جلے جاڳ پووے وت جنتے ونڄے، میݙی دھی کوں روکے نہیں۔ کہیں کوں تاں سمجھ آ ڳئی ہے یار، کوئی تاں ٻیٹھا ہئی مجلس وچ۔ دھی سم ڳئی، پیو ٹر ڳئے۔ بھیݨ آکھے جو ہک حملہ ݙکھا۔ کربلا دا غریب کھڑا دے، اوں ویلے آکھے جلے میݙا اکبر ٹر ڳئے۔ اوں ویلے آکھے جلے میݙا عباس ٹر ڳئے۔ ہائے او میݙا اللہ۔ ٹر ڳیا حسین، میدان اچ آیا، جنگ کیتی ہے حسین، لڑائے حسین، چپ کر کے نہیں لتھا حسین۔ آواز آوے، اللہ اکبر۔ فوجی نسن، غریب آہدے، کھڑ کے لڑو، میݙا اکبر مارا۔ شبیر آکھیا، کھڑ کے لڑو، میݙا غازی مارا۔ امیر بݨ کے ٻیٹھا سݨدا ہیں، تیرا اپݨا مقدر ہے۔ شبیر آکھیا، کھڑ کے لڑو، پردیس اچ میݙیاں بھیݨیں دے وال کھلے۔ لڑدا ودا ہئی حسین، حملہ پیا کریندا تے آواز آوے، اللہ اکبر۔ اکبر دی ریہہ نہیں مکی یا جبریل دا ملکوتی تاج لتھا ہوئے۔ آہدے، میرا اللہ، ایندے ٻچڑے مارے، ایندے بھرا مہمان سارے مارے ڳئے۔ جیڑھے رنگ اچ حسین لڑدا پئے نا، آدم دی نسل مک ویسی۔ خالق دی آواز ہے، او سامݨے والے ٹٻے تے ݙیکھ، نبیاں دی صف لڳی ہوئی ہے۔ او سارے نبی آئے ہوئے۔ او سامݨے ایندا نانا محمد ٻیٹھے، اوکوں ونڄ آکھ، اذان ݙیوے، میݙے حسین کوں سجدہ پیا رہے۔ ہائے کر نہ کر مقدر ہئی، کالے برقعے آلی بی بی ہئی، جیندے ݙوہیں ہتھ پاسے توں چوے ہوئے، جیڑھی آہدی، لاہیا، تیݙیاں جنگاں ݙیکھݨ نہیں آئی، میں تیݙا سجدہ ݙیکھݨ آئی ہاں، او ݙیکھ نبی آئے ہوئے۔ شاباش، آباد رہیں۔ اے سارے نبی تیرے سجدے دی انتظار۔ بس نیڑے آ ڳیاں۔ بھڄدے ہوئے گھوڑے توں اوکھا لتھئی حسین ماء دی ڳل سوں۔ انج لتھئے جیویں نمازی سجدے چ ویندے۔ بسم اللہ دا ثواب ہووے، کروٹ کروٹ جنت نصیب ہووے۔ حافظ محمد علی خان بلوچ، او اتھائیں سطر پڑھدے رہندے ہن، وت ہر کہیں شبیر دے مداح خواناں پڑھیے۔ او فرمیندے ہن، لہہ ٻیٹھے، غریب ایݙا وݙا ہئی، مظلوم ایݙا وݙا ہئی۔ سݨ گھدوئی تاں گھر تک روسیں۔ او پڑھدے رہندے ہن، جیکوں 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی ہئی نہ مارو۔ مرضی ہے تیری اپݨی بھائی۔ او بندہ بڑا امیر ہئی، یا او سوچ اچ ہئی یا امارت کیتی اس، جیندی ہائے نہیں تھئی۔ 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی ہئی نہ مارو، ایندے چھڑاوݨ آلا کوئی ایندا ریہا کوئی۔ لہہ ٻیٹھے حسین، غریب سب۔ ہائے او میرا اللہ۔ غربت دی آواز حسین دی کائنات دے ذرے ذرے سوں۔ پتہ گھوڑے کوں پہلے قدم تے لڳے جو میݙی زین خالی ہے۔ اتنا تیز پیا دوڑدا ہئی نا فوجاں دے ہجوم وچ، زخمی کوں چا کے۔ خدا گواہ ہے، جلے 17ویں قدم تے ڳئے، اے ستر ہی بزرگاں دی او پڑھدے ہن، محمد دی زخمی پاسے آلی دھی دا واڳ اچ ہتھ ہے۔ کݙے پیا ویندیں؟ زین سنبھال، میݙا ٻچڑا لہہ ڳئے۔ میں چادر اچ جو کھوایا صدقے۔ پر جبریل تے سمݨ آلا لے۔ خدا گواہ ہے، پچھاں ولے۔ اساں پاڳل نہیں، اساں جھلے نہیں جو اساں گھوڑے نوں چمدے ہیں۔ وفا ݙس، انہاں قدماں تے پچھاں ولے۔ ذوالجناح سڄے تے چکر کھاوݨ شروع۔ جلے سڄا پاسا تیراں نال پر ہوئے نا، وت کھٻے تے چکر لائے۔ جلے کھٻا پاسا پر ہوئے، تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، ہݨ گوݙی لائی اس۔ گوݙی لا کے آہدے، چڑھا، بھیݨی دروازے تے آئی۔ غریب نہیں چڑھ سنڳیا، وت پاسا لائے۔ پاسا لا کے آہدے، چڑھا، دھی ودی ڳلے۔ نہیں چڑھ۔ فرمایا، پیشانی جھک، جھکائی ہے۔ شبیر نے سڄی انگل چائی، خون نال تر کیتی، گھوڑے دی پیشانی تے لکھیس، زینب ٻاہر نہ۔ کربلا دا غریب ٻیٹھا آہدے، میں لہہ ٻیٹھاں، میݙی مک ڳئی، توں ول ونڄ خیمہ گاہ۔ اے پڳ تلوار امانت ہی، ونڄ ݙیویں عون دی ماء۔ شبیر آہدا ٻیٹھے، اے نئیں ݙسݨا جیویں میں لتھا، میݙی بیوہ دھی دکھیا کوں آکھیں نال آرام لہا آیاں وچ بن دے پیو۔ ٹر ڳئی۔ لہہ ٻیٹھے حسین۔ غربت دی آواز اوں دھی سݨی، جیڑھے میری مجلس دے نال نال ہن۔ ذوالجناح اتھاں ہی آوݨا یا اتھاں ہی؟ اتھاں آوݨا؟ اچھا، اینڈ تے منگا کے۔ ہائے او میرا اللہ، اوں دھی سݨی جیکوں بابے دے سینے تے نندر آ ڳئی۔ اکھ کھلی اے، پچھس، پھپھی اماں، اے کون غریب ٻیٹھا سݙوے؟ معصومہ، تیݙا زخمی بابا۔ ملݨ ویندی ہاں، کیویں ویسی؟ فوجی نال فوجی ہے، گھوڑے نال گھوڑا ہے، 9 لکھ دی بھیڑ ہے۔ آہدی، میں نہیں ویندی، ڳل دا جواب ݙے۔ 19 رمضان ہئی، مسجد کوفہ ہئی۔ تیرے بابے نوں ضرب لڳی ہئی، جبریل دا تاج لتھا ہویا ہا۔ تے اعلان کر کے آکھیا اس، الا قد قتل امیر المومنین۔ برقعے پا کے دروازے تے کیوں ڳئیاں ہاوے؟ بی بی آہدی، کیویں نہ ونڄاں ہا، میݙا بابا جو زخمی ہے۔ حسین دی دھی کھڑی ہے جی، مارݨ آلا ہکو نہی، ذرا بھی ہکا نہی۔ ہاں، اݙے ݙیکھ، 9 لکھ مارݨ آلے، چھڑاوݨ آلا۔ 9 لکھ ودا مریندا ہے۔ بس میں ویݨ دے نیڑے ہاں۔ میں کوئی پہلی تاں نہ کھڑا پڑھدا، میں تیݙے ماحول توں واقف۔ چھڑاوݨ آلا۔ اماں، میری دھی نوں لے۔ میں تماچے کݙاں نہیں پڑھے۔ کیوں؟ تطہیر آلا گھر ہے۔ نیزہ کوڑا تاں میں تاریخ وچ پڑھ سڳداں، ݙکھا سڳداں۔ بہرحال، اے طاہر ہن، او رجس ہے۔ میری سطر تے غور کر۔ میں تیرے کول ہکا ڳل پچھداں، میکوں جواب ݙے، میری مجلس پوری ہے۔ دھی جو ہائی، پیو دے قاتلاں چوں گزر کے آئی ہے، دھی سوکھی آئی ہے؟ ٻولو، ٻولو، ٻولو۔ سوکھی آئی؟ امیر بݨ کے سݨ، تیݙی مرضی ہے۔ غریب دی پھوڑی تے ہیں، غریب بݨ کے سݨ۔ میں تاں اپݨی نوکری واسطے آیا، پوری ہو ڳئی۔ ہاں، ممبر دی قسم ہے، سوکھی آئی ہے؟ اتنا اشارہ کرے نا، کہیں ویلے سڄے جھݨیا، کہیں ویلے کھٻے جھݨیا، مقتل دا منہ کر کے ہکو ویݨ کرے ہا، چاچا دھی رل ڳئی ہے۔ چاچا میں جھڑکاں ودی جھلیں، آباد رہیں، جوانی ہووی۔ ایندا ناں ہے مجلس حسین، جیڑھی ہے کیتی، خدا گواہ ہے۔ چاچا دھی رل ڳئی، اوکھی آئی بابے کول۔ ہک نال ہک ہے غریب۔ او میں کائنات قربان کراں، دھی آ کھڑی۔ اللہ، انج ٻاہیں ودھائیاں۔ ہتھ چھوٹے ہن، تیراں دیاں کانیاں لمبیاں۔ تیر رکاوٹ بݨے سید، انج رکاوٹ۔ تے پئی اے شبیر دی نگاہ۔ سید آہدے ہک لحظہ رکسیں نہ خالی کر ݙینداں۔ دھی ݙیہدی کھڑی ہے، حسین تیر چھکے۔ پہلا، ݙوجھا، تریجھا، دھی خون تے گوشت ݙٹھا ہے۔ ہائے کر نہ کر، کوئی دھی رکھدا ہے میݙو ݙیکھے۔ ایویں ٹھڈا ساہ بھر کے آہدے، بابا نہ تھی اوکھا، میں ولی ویندی۔ نہ تھی اوکھا، میں ولی۔ آباد رہیں، آباد رہیں۔ انوں حسین دی دھی ٹری، انوں شبیر دی جھولی اچ عرش توں رقعہ لکھی، جیندے اتے لکھا ہویا، حسین میݙا عرش، میݙے ملائکہ توں تسبیح چھٹ ڳئی۔ دھی ولی ویندی ہے، دھی۔ سید آہدے، ول آ، بابا سݙے۔ ول آ، پترا موئے۔ جھولی بݨائی بھلا۔ ڈھیر قاتل ہے، جیکوں مارݨ دی ݙا ناہی آندی۔ تاریخ آہدی جیندے کول ہتھیار کوئی نہ، کربلا دی تتی ریت۔ آخری شمر ہے۔ آہدے میں شراب پیتی ہے، میں خنجر چا۔ انگل تے بھویندا ہے۔ خنجر قاتل دی انگل تے نہیں، بھیݨ دے کلیجے تے۔ آہدے میں ٹراں، مجال ہے، مجال۔ سوہݨی ہے کیتی وی، حق ادا کیتے۔ شام آلی بی بی راضی راہوی، خدا گواہ دھی ٻیٹھی پیو دی جھولی۔ انوں او بے غیرت آئے، جیں علی دیاں دھیاں دے وال کھولے۔ رنی ہے۔ ہر بندہ نہیں، مقدراں والا بندہ آئے کریندا ہے، پیو دی جھولی تڑف ڳئی۔ او بے غیرت آئے، جیں علی دیاں دھیاں دے، آباد رہیں۔ روݨ تیݙے مقدر دا اے ݙٹھا آندا پیو دے۔ قاتل کوں ٻیٹھی ڳل بابے کوں لائے۔ آہدی ٻیٹھی ہے تیکوں کیوں کہندے؟ امیر ہے او بندہ بھائی، اوکوں کیا ملسی؟ ٻیٹھی پچھدی ہے نیر وہائے۔ او تیری جوانی دی قسم ہے، روندے کیوں ہیں؟ جݙاں شمر آیا، ہتھ آپے چھٹ ڳئے، ݙتی جھڑکاں نال اٹھائے۔ ظالم آہدے میں قتل کریناں، حالے نہیں۔ نہ آیا کر امیر بݨ کے، غریب دی پھوڑی تے امیر بݨ کے نہ آیا کر، غریب بݨ کے آیا کر۔ قیامت دا ویلا منگی کر دعا، دھی پیو کوں مردا ݙیکھے، مریندا نہ ݙیکھے، ٻیا وس کوئی نہیں لڳدا، اے قریب ہے، آہدے کے لڳدی ہے۔ سید آہدے ظالما، میں غریب دی دھی ہے، آہدے اوکھے ویلے کیویں منگائی ہے؟ سید آہدے حیا کر، پیو تے اوکھا ویلا ہووے، دھیاں منگائیاں نہیں ویندیاں، ݙکھ سݨ کے آپے آندی ہے۔ سید آہدے میں غریب ہاں، اے ملݨ۔ آباد رہیں، آباد رہیں، آباد رہیں۔ ظالم آہدے توں ٹرینا ہے یا میں ٹوراں؟ اماں اے وݙا ظالم ہے، حیا نہ کریسی، میری دھی نوں لے ونڄ۔ فضہ چا کے ٹری اے، فضہ دا منہ خیمہ دو ہئی، معصومہ دا منہ بابے دو۔ میرے امام نماز دی تیاری کیتی ہے، غریب سجدے سر رکھا ہے، بے غیرت توں بے غیرت چک شمر نے بوسہ گاہ محمد دی پہلی بے ادبی کیتی ہے۔ انوں ضرب چلی ہے، جیویں چائی ویندی آہدے ݙاݙی لہا، او مریندے پئن، چھڑاوݨ آلا ہے۔ آباد رہے، زندگی ہوئی، چل ویݨ قبول ہووݨے، او ماتمیو، اللہ گواہ ہے، وس ٻیا کوئی نہیں لڳدا، ٻچے وسیلہ تلاش کرن۔ حسین دی دھی ݙوہیں سر تے رکھین، نجف دو منہ کر کے آہدی ہے، ݙاݙا علی، نبیاں دی مدد کرینا ہے، اڄ پوتری سݙیندی ہے۔ او اڄ کتھاں آئی ہے، جتھاں چاچا عباس ہا، اتے جھݨ پئی آہدی ہے، پیا سائیاں کڈھ، کڈھ قتل کریندے، میݙے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیݙا۔ شام، بازار شام، بازار شام۔